سلام جغلان قربان، شیمی جان بلا می سر. من آزی رشتی‌ام. امروز قراره می آشپزخانه میأن ایتأ باقلا پلای مجلسی با مرغ کاراملی خوشرنگ چأکونم که عطرش تمام خانه از بین بره. ایتأ سری نکته‌های خفن دأرم که باعث به شیمی مرغ خوشرنگ‌تر و آبدارتر در بأیه. تازه اگر تا آخر ویدیوی من نگاه بوکونید، ایتأ فوت‌فن طلایی دأرم که طعم شیمی غذای چند برابر کونه. پس اگر دوست دأری ایتأ غذای لاکچری و خوشمزه بدأری، تا آخر ویدیو مره همراهی بوکون. اول از همه باقلای مازندرانی دأریم که باید قشنگ انه پاکَ کونیم. اگر دوست دأری چار لپه‌ای یا دو لپه‌ای بوکونی. ای بنه پیاز بزرگ دأریم که اونه باید قشنگ خلالی برجینیم. بعد از اینکی امی پیازانه قشنگ خلالی بزه‌ییم، چند تا تیکه مرغ دأریم که بهتره از ران مرغ برای مرغ کاراملی استفاده بوکونید، ولی اگه شما ران مرغ دوست نداشتید، از سینه‌ی مرغ هم تأنید استفاده بوکونید. پیاز قشنگ با حوصله خلالی و نازک بزنید. بهتره کی از پیاز زرد استفاده بوکونید. پیاز سفید یا قرمز مناسب کاراملی کردن مرغ نییه. برای باقلی پلو من از شیوید تر و تازه، باقلای سبز تر و تازه و سیر تر و تازه استفاده بوکودم. بعد از اینکه شما پیاز قشنگ خلالی و نازک بزه‌یید، پیاز کنار بنید. سه تا ران مرغ دأریم. ران مرغ با چاقو قشنگ خط تأودید. چهار پنج تا خط تأودید کافیه. باعث به کی ادویه قشنگ به خورد مرغ بشه و مرغ موقع پخته شدن قشنگ مغز پخت در بأیه. بهتره کی هر دو تا طرف مرغ چند تا خط تأودید. اگر دوست دأرید شما تأنید از سینه‌ی مرغ هم استفاده بوکونید، اما برای کاراملی شدن بهتره کی از ران مرغ استفاده بوکونید، چون نرم و آبدارتر در أیه. بعداً با ادویه‌ی نمک و زردچوبه مرغ قشنگ رومال بوکونید. در حین پخت هم زعفران به مرغ اضافه کنیم. برای باقلی پلو من بیشتر از ران مرغ استفاده کنم. شما تأنید از ماهی قزل هم استفاده بوکونید. بعد از اینکه مرغ قشنگ رومال بوکودیم، ایتأ خکاره‌ی با روغن و کره داغ کونیم. مرغانه خکاره جا تأودیم، اجازه دیم تا یک طرف مرغ قشنگ سرخ به. بعداً باید وگردنیم، طرف دیگر مرغ هم قشنگ سرخ و برشته بوکونیم. بعد از اینکه مرغ هر دو طرف قشنگ سرخ بوسته، تأنیم بهش در ان مرحله کمی زعفران بزنیم تا امی مرغ خوشرنگ در بأیه. اگر زعفران نداشتید، تأنید از رنگ زعفران هم استفاده بوکونید. الان پیاز خلالی به مرغ اضافه کنیم. 45 دقیقه تا 1 ساعت اجازه دیم تا مرغ آرام آرام بپزه. بهش فلفل قرمز هم زنیم. در تابه بنید تا بپزه. کمی آب جوشیده بهش اضافه کنید. الان شیوید تر داشتیم که برای باقلی پلو آماده کنیم. شیوید خیلی قشنگ ریز ریز خورده کنیم. بعضیان از شیوید خشک استفاده کند، ولی برای خوش‌رنگ‌تر بودن و خوش عطر و بو بودن من از شیوید تر استفاده کنم. حالا شما هم یک بار استفاده بکنید تا از طعم و رنگ ا باقلا پلای خوشمزه لذت ببرید. باقلای خکاره جا با روغن ایزه واویجدیم. چند تا حبه سیر داشتیم که رنده کنیم. تا موقعی که باقلای واویجدن دریم، عطر سیر آزاده به. برنج داشتیم که از چند ساعت قبل با نمک نیم تا خیس بخوره. برنج یکم زنده‌تر آبکش بکنید. باقلایی که واویج بدهیم، شیوید تره بهش اضافه کنیم. تا قشنگ با همدیگر واویج بخوره. ا باقلا نیاز به پختن نداره، چون باقلای تر و تازه‌یه، ولی اگر شما از فریزر باقلا استفاده کنید، باید باقلای از قبل بپزید. ایزه نمک بهش اضافه کنیم. بعد که ا باقلا و شیوید آماده بوسته، برنج امره مخلوط کنیم و به مدت 45 دقیقه با شعلهٔ کم اجازه دهیم تا قشنگ برنج دم بیه. برنج با باقلا خوب مخلوط بکنید، چون باقلا زمان پخت نداشتی، له نیبه. شما تنید برنج لایه به لایه هم بنید. ایتأ لایه برنج بنید، ایتأ لایه از باقلا و شیوید استفاده بکنید، اما من همه با هم مخلوط کنم تا سبز و خوش‌رنگ در بیه. ایتأ دم‌کنی بکشید و اجازه بدید تا برنج دم بیه. انم از امی باقلی پلو که نکتهٔ مهمش ان بو کی اگر شما طعم واقعی ایتأ غذای خوأیید، فقط باید با عشق و صبر توی آشپزی ا غذای خوشمزه آماده کنید. ایتأ ماست خیار خوشمزه هم در کنار باقلی پلا خیلی چسبه. نکتهٔ آخرشم انه کی برای کاراملی شدن مرغ شعله نباید زیاد ببه. 45 دقیقه تا 1 ساعت باید اجازه بدید تا قشنگ مرغ با شعلهٔ ملایم بپزه و زعفران قشنگ رنگ بازه کنه و طلایی ببه. به همین راحتی ایتأ باقلا پلای خوشمزه با مرغ کاراملی داریم. شیمی جان بلا می سر. شما هم چأکونید و از خوردنش در کنار خانواده لذت ببرید.